السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الحصة donc au cours de cette séance ولا في هذه الفيديو هذه on va voir واحد الدرس اللي مهم بزاف اللي هو ce qu'on appelle le public postage. Alors qu'est-ce que ça veut dire le public postage ou bien ce qu'on appelle le mailing? Le public postage est utilisé lorsqu'on a un ensemble d'informations à envoyer à un groupe de personnes. مثلا عندي واحد الرسالة بغيت نوجهها لمجموعة من الناس. Donc cette lettre, elle a le même contenu, mais ce qui change c'est les données des destinataires. عشان نكتب les destinataires هما دوك المرسل إليهم. يعني عندنا واحد la lettre qui contient un contenu, le contenu c'est le même, mais ce qui change c'est les données des utilisateurs, par exemple le nom, le prénom et l'adresse. Ce sont des données qui changent d'une lettre à une autre. Donc on a une lettre ولكن les données de l'utilisateur, le contenu, c'est le محتوى هو نفس الشيء ولكن ce qui change c'est les données des utilisateurs. Alors pour créer le document, donc la façon classique pour créer donc son public postage, qu'est-ce que vous faites? Tout simplement vous créez une lettre et vous tapez le nom, le prénom, l'adresse, etc. et vous imprimez avec le document. Après, qu'est-ce que vous faites? Vous effacez avec le nom, le prénom et vous tapez le nom du deuxième destinataire, le prénom, etc. Vous imprimez avec le document. Après, vous écrivez donc, vous tapez le nom ou les adresses des autres. Chaque fois, vous effacez et vous changez le nom et le prénom et les données. C'est un petit problème. Pourquoi? Parce que chaque fois, effacer et imprimer, effacer, imprimer. Mais le problème qui se pose, c'est si vous voulez encore envoyer une autre lettre au même destinataire, c'est-à-dire les mêmes destinataires, mais le contenu change par rapport à la première lettre. Donc ici, vous devez faire toujours la même chose. Effacer, peut taper le nom, imprimer, effacer, taper le nom, donc ce qui n'est pas pratiquement mais un méliche. Alors, le public postage, quel est son rôle? Le rôle du public postage, on voit quand créer le document principal de la lettre ديالي. Après, quand donc les données les destinataires, donc après qu'est-ce que je fais? On a l'opération qui s'appelle le fusionnement entre deux documents. On a fusionné. هو الإدماج تندمج هذاك le document principal مع هذاك le tableau qui contient les données et j'obtiens à la fin un résultat. Les destinataires, chacun a de la lettre dialogue et je peux l'envoyer à l'autre sur l'opération, envoyer avec la lettre plusieurs personnes en même temps. Alors, et là, l'autre avantage, c'est que vous gardez avec la source de données, les créateurs, donc les données qui prennent l'ordinateur. Et chaque fois, on va envoyer une autre lettre, le même destinataire. Qu'est-ce que je fais? Je fais tout simplement la lettre, je tape la lettre. Et avec les données, je l'ai déjà sur l'ordinateur. Je peux tout simplement fusionner avec le document une autre fois par la source de données. Et j'ai gagné beaucoup de temps parce que les données restent toujours sur l'ordinateur et on peut l'utiliser pour d'autres lettres. C'est ce qu'on appelle le public postage. Alors ici, je vais essayer de lire le cours concernant le public postage et j'explique davantage. Alors, le public postage permet de créer des documents personnalisés pour plusieurs destinataires. Des destinataires différents. Ça veut dire destinataire هو المرسل إليه. يعني عندنا رسالة وبلا نرسلوها لمجموعة من الناس. C'est une solution pratique, c'est une solution rapide et pratique. Lorsqu'un même document doit être envoyé à plusieurs personnes. Voilà. Dans Word, le public postage peut être utilisé pour créer des lettres types, des enveloppes et des étiquettes. يعني نقدروا نقادو به رسائل ونقدر نقاد دوك لي زونفلوب. يعني دوك جوين فاش غادي ندير لي لتر حتى هما غادي نكون نقادهم ولكن بار اورديناتور. دونك غادي نقاد لونفلوب جوا ديال البرا هو لونفلوب وكنكتب فيه مثلا لي زادريس ديال ديستيناتير automatiquement par ordinateur. Des étiquettes, parfois si vous voulez étiqueter par exemple quelque chose, vous utilisez des étiquettes. Même vous pouvez créer des étiquettes. Par exemple, si vous avez des boîtes à envoyer des personnes, boîte عندنا مثلا بلا نرسلو لهم شي boîte يعني كرتونه فيها شي حاجه كنيتيكيتيها كنحط فيها ديك ليتيكيت. Donc quel que soit le type de document à réaliser, تقدر تكون lettre ولا étiquette ولا quel que soit le document que vous voulez réaliser, la technique utilisée est assez proche يعني قريبه داكشي بحال. Et l'autre type est un document dont le contenu peut être personnalisé en fonction de la personne auquel vous allez l'adresser. يعني هذيك لا lettre type اللي بغينا نقادو
يعني كل مره ممكن تقاد على حساب المعطيات ديال داك الشخص اللي بغات تمشي ليه هذيك لا لتر. ولكن هادشي كله شكون كيديروا الوورد ودون مانيير اوتوماتيك. جو باس لي ديفيرونت ايتاب دو بوبلي بوستاج. يعني دابا الا بغينا نخدموا هاد البوبلي بوستاج كيل سون لي ديفيرونت ايتاب باش نعملوا المراحل باش غادي ندوزو. لا بروميير دي شوز شنو هو؟ تنكريي اون سورس دو دوني qui contient les données des destinataires. معنى une source de données بحال شكل طابلو. دونك une source de données غتكون على شكل طابلو واش يكون فيها المعطيات مثلا لو نون البرينون تنسميو لي دوني الايميل اكسيتيرا دي destinataires et elle peut être créée dans Word ولا Excel ولا Access. généralement les sources de données غادي نشوفوا ان شاء الله كون بو كريي لا source de données مثلا في الوورد في الاكسل ولا في l'access ولا في autre logiciel. c'est bon qui permet de créer des tables. Donc, les logiciels qui permettent de créer des tables, on peut l'utiliser comme des sources de données. Donc, pour l'instant, on va utiliser une base de données Access, les maquettes balines, tant créer le Word qui est créé sous format Access. Mais dans d'autres TP, Inch'Allah, nous allons créer un document Word, donc on va créer un document Excel comme une source de données. On va dire les معلومات ديالي غندخل في la lettre type. Quel est un document principal qui contient les éléments qui seront envoyés à tous les destinataires. يعني داكشي اللي اون كومان في هذيك لا ليتر مثلا داكشي الحوايج اللي مشتركه ما بين هذوك لي ديستيناتير كلها. جينيرالمون اش تيكون هذا تيكون سي لو كونتوني دو لا ليتر. شنو هو لو كونتوني؟ يعني داك المحتوى بليتو لو كونتوني داك المحتوى اللي غادي يكون في لا ليتر. على فان كيسكو جو في فيزيوني كندمج لا سورس دو دوني افيك لو دوكيمون برينسيبال اون في دون امبرسيون او d'un envoi électronique. يعني تقدر مثلا نصيفطهم بار ايميل مثلا نقدر نصيفطهم بزاف الناس بار ايميل ولا par des lettres par poste. Donc maintenant on va créer un document principal puis on va saisir la lettre. alors نرجعو دابا للوورد غنمشي للوورد. alors في الوورد vous avez هاد لو دوكيمون هذا هادي سكون هي تتسمى لا لتر ديالتي اللي بغيت نصيفط لمجموعه من الناس. سي بون هاد لا لتر غتكون عندي دايره بحال هكا. دونك جو بو ميم افاسي هاد لي دوني مانتونون. دونك لا لتر ديالي بغات تكون هي هادي. ابخي هنا غادي يكون عندي لو نون مثلا هنا لو نون لو برينون l'adresse, la ville, etc. Donc, on a dit les données du destinataire. Ici, donc, je peux la placer à la droite. Donc, on dit une décision maintenant. On met dans le pour respecter les normes de la lettre. Généralement, peut-être qu'on a l'expéditeur, ce qu'on a la lettre, ou là, le destinataire. Généralement, tu peux faire de place. Donc, on a dit on place alors, qu'est-ce que je dois faire après? Taper la lettre. Je vous laisse un petit peu le temps pour taper la lettre. Vous devez la taper. Donc, on voit invitation à une réunion. Donc, à la lettre, invitation à une réunion. Donc, vous souhaitez inviter des gens à assister à une réunion. Donc, informez-les par écrit. C'est-à-dire, des lettres مجموعة من الناس. هنا كيف كتلاحظوا عندنا هنا لو ديستيناتور هو هذا السيد اللي مصيفط لا لتر هو هذا. دير هنا لو نون ديالو لادريس لو تليفون اي الايميل وهنا المحتوى بليتو هنا مراكش اي لا دات. هنا لو تيتر اش نقدروا هنا بلو تيتر لو تيتر واش مدام ولا مادموزيل ولا. دونك تا غادي نحيدوه وحتى حنا غادي نحيد هنا لو تيتر باش نشوفوا من بعد كيفاش غادي نضيفوهم. تسمى لو تيتر ولا لي سيفيليتي. شنو هو تيتر لا سيفيليتي؟ هي مدام ولا مسيو ولا مادموزيل ولا اكسيتيرا. Donc, فاش غادي تطابيو هاد لا lettre, donc essayez de stopper la vidéo ici et essayez de taper le contenu de la lettre. Voilà, donc vous avez c'est le contenu de la lettre et respectez cette norme là. C'est donc حاولوا تحترموا هاد لا ستركتور هاد البنيه اللي كاينه في هاد لا lettre نحترموها باش نقادو لا lettre ديالنا. سي بون غادي نوقفوا شويه الفيديو حتى تستابيو لو تكست ديالكم ومن بعد غادي نعاودو ندوزو. الوغ كيسكو جو دوا فير ابري؟ نرجعو لهنايا le PowerPoint. Donc maintenant on crée un nouveau document puis saisir la lettre. Donc on crée un document JIL, on saisit la lettre. L'étape suivante. L'étape suivante, préparer une source de données. On a préparé une source de données, puis on a la source de données, puis on a les données ديال les destinataires. Donc on a généralement chez qu'on a
La source de données كتكون un tableau. Donc cliquez sur le menu publier postage, ديما في la lettre هذاك الدوكيمون برينسيبال غادي cliquer sur le menu publier postage, cliquez sur sélection des destinataires, sélectionnez entrer une nouvelle liste. La liste affichée contient plusieurs colonnes. On va essayer de modifier cette liste pour garder finalement que les colonnes qui t'intéressent. Maintenant, cliquez sur personnaliser colonne. Vous obtenez la boîte de dialogue suivante. Alors, on va cliquer sur le menu publier postage. Mais le sélection des destinataires. Alors, je fais de la chose. Donc, je fais une échappe. Le publier postage. La lettre d'Yali. Donc, même je peux faire un nouveau document. On connaît toujours le travail. Donc, on a CTRL-C. CTRL-Z. CTRL-C. Je vais faire un nouveau document. Fichier, nouveau. Je peux CTRL-V. J'ai la lettre maintenant. La lettre d'Yali. Après, le menu publier postage. Je clique sur le menu publier postage. C'est bon? Donc, on dit les icônes qui sont là. Je vais sélection des destinataires. Sélection des destinataires. Je vais la source de données. La source de données, c'est un tableau. اللي غادي ندخل فيه المعطيات ديال دوك لي ديستيناتير وغادي نسجلو في الاورديناتور. سي بون. الوغ كنكليكي هنايا على entrer une nouvelle liste. Donc كيف شفنا هنايا في الباوربوينت اش عندنا هنايا عندنا la sélection des destinataires sélectionner entrer une nouvelle liste. Donc غادي نجي ندير entrer une nouvelle liste. سي بون. دونك غادي نرجع للوورد وغادي نقول له هنايا. Donc je crois dans le document ديالي oui. غادي نختار هنايا publier postage. نخلي هنا توجور لا ليست افيشيا. اش غادي نقول له entrer une nouvelle liste. C'est bon. كيعطينا هنايا une liste ديالته هو خاصه به. كيف كتلاحظوا هنايا عندي انا بزاف ديال لي شون اللي عطاني هنا بزاف ديال المعطيات وانا كاع ما عنديش انا كاع جميع هاد المعطيات. جي با ايسي لا ميم شوز كوم لو ايسي جي با لا ميم شوز. انا عندي لا طابل دو دوني ديالها نوريها لكم. شوفوا لا سورس دو دوني. دونك غادي نجي لهاد لو دوكيمون انولي هنايا ندير انولي بور فوار لو دوكيمون. الو لا سورس دو دوني ديالتي انا هي هادي كوم فو لو فويي. كيس كيل كونتيان il contient مجموعه من المعلومات واضحه. هنا سيفيليتي ولا تيتر بحال تنقولوا سيفيليتي و تيتر اللي هي فيها مدام ولا مادموزيل ولا مسيو. Ici vous avez le nom, le prénom, l'adresse, le code postal et la ville. Combien de changer? هنا كنقول كل كولون كنسميها ان شون. يعني كولون ولا شون تاهي سي لا ميم شوز. كنقول عندي لي شون سيفون لي كولون سويفونت. عندي لا سيفيليتي, le nom, le prénom, l'adresse, le code postal et la ville. Alors هادو هما لي دوني اللي عندنا في لا سورس دو دوني ديالتي. بار كونتر فاش دخلنا هنايا الوورد في البيبلي بوستاج اش عطانا ملي درت هنايا اونطري ان نوفيل ليست عطاني بزاف ديال المعطيات وانا هاد المعطيات كلها ما عنديش. اذن اش خصني ندير؟ جو دو بيرسوناليزي هاد لو طابلو سولون لي بيزوان ديالي انا. سي بون. الوغ هنا كنحاول نشوازي هنايا بيرسوناليزي لي كولون. شتا معنى بيرسوناليزي لي كولون هي تنحاول نقادهم على حسب الشكل اللي بغيت انا. بيرسوناليزي شي حاجه اللي كتحاول تقادها انت بحال خاصه بك انت بيرسونيلمون خاص ليك انت. سي بون. تنكليكي انا على بيرسوناليزي لي كولون وكنشوازي كاع دوك لي كولون اللي كانوا عندي كيبانوا لي هنا كيعاود يبينهم لي هنايا. الوغ هنا عندي الا بغيت نزيد ان شون جديد اجوت دونك واحد لو شون. هنا سوبريمي ان شون. هنا رونومي بغيت نغير ليه السميه. سي بون. هنا ديستوند رومونتي يعني باش نهبط ولا نطلع ولا نهبط. سي تو. الوغ اسكو جي لو تيتر؟ وي جي لو تيتر اللي هو لا سيفيليتي هي واش مدام ولا مسيو. جي لو نون اي لو برينون. وي لو نون دو لا سوسيتي. انا جو سوي با اون سوسيتي انا بيرسون عادي دونك غندير نون ندير لا سوبريمي. وي جي ici adresse
لين 1 وادريس لين 2 انا ندير ادريس وحده دونك غادي نحيد هاد لين 2 ونخلي الادريس وحده وندير هنا سوبريمي وي وهنا هاد ادريس هنا بدت لها اش نقول لها هنايا غونومي بمعنى ما بغيتش ادريس 1 ولا لين 1 تنقول لها ادريس تو كور وي اوكي سي بون لا فيل عندي غادي نخليها déplacement non je n'ai pas quelque chose appelé déplacement je fais supprimer oui non je fais supprimer pardon oui هنا تيقول لي الكود بوستال عندي وي دونك نخليه غادي ندوز للكود بوستال نخليه نحيد البيي دونك supprimer donc les champs qui ne m'intéressent pas je le supprime téléphone personnel je supprime ici téléphone personnel supprimé oui ici messagerie supprimé après qu'est-ce que je fais je clique sur oui est-ce que j'ai terminé ou pas encore donc je crois que c'est j'ai 6 champs اللي هما 6 ديال سميتو كملت اش غندير هنا غندير ليه اوكي سي بون كون فو لو فوي ici ولا الطابلو ديالي مختصر على هذوك لي شون اللي عندي هنا الوغ كيسكو فو فيت ابري كتجيو هنا كتكليكيو وكتطابي لو تيتر مدام ولا مادموزيل كتطابي لو نون لو برينون اكسيتيرا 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 الوغ vous cliquez sur OK il vous demande d'enregistrer avec la source de données donc soit كتشونجيو ليه le nom tu le fond droit que vous voulez ou bien par défaut راه تيمشي لكم لو دوكيمون مي سورس دو دوني كاين واحد التوصيف مي دوكيمون سميتو مي سورس دو دوني كتزاد فيه تما هاد لا سورس دو دوني اش كندير من بعد كندير enregistrer et j'ai terminé la première partie de ce cours alors فاش كليكينا على هذاك لو بوطون enregistrer comme vous remarquez ici ولات عندي هنايا واحد l'option اللي ولات اكتيفي اللي كانت ديزاكتيفي ولات اكتيفي هي انسيري ان شون فيزيون معنى انسيري ان شون فيزيون يعني بغيت ندخل هذوك المعطيات ديالي اللي عندي غادي ندخلهم في هنايا في الهدف ديالي الوغ اش كندير هنايا كنجي لومبلاسمون فولو وكنكليكي باغ اكزومبل ايسي اش غادي نانسيري كنانسيري هنا في الاول لو نون دونك غادي نكليكي انسيري ان شون فيزيون غادي نختار انسيري لو نون espace je vais insérer le prénom اش كتلاحظوا هنايا كيعطينا هذوك لي نون ديالي تاع لي شون entre guillemets c'est bon ici que je vais l'adresse et la ville donc غندير هنا insertion adresse وكندير هنا espace ندير هنا la ville ومن بعد غادي ندير entrée ونانسيري اش لو كود بوستال سي بون هنا غادي نجي ندير لو تيتر هنا كندير انسيري وكندير انسيرسيون تيتر والتيتر قلنا هو اش مدام ولا مادموزيل وكنجي لهنايا هنا جو فو بري داغريي دونك هنا غادي ندير مسيو ولا مدام غادي ندير هنايا انسيري ان شون فيزيون وغندير هنايا le titre c'est bon alors maintenant qu'est-ce que je fais هذا هو الرابط لو لين اللي غادي يربط ليا ما بين لو دوكيمون برينسيبال اللي هو لا لتر مع لي دوني نتاع لي ديستيناتير دونك هنا كيسكو جو في درت اون ليزون لاحظوا هنايا انسيري ان شون فيزيون هنا مازال ما دارتش لا ليزون ولكن بريسك دونك هنا بحال عندي دابا لو دوكيمون برينسيبال بريسك ليي ولكن مازال ما درناش لا ليزون دون مانيير سيغ اوكي كوم فو لو فوي ايسي عندي هنايا واحد البيتيت اوبسيون اللي فيها aperçu du résultat شفتها aperçu du résultat الوغ نرجع شويه للكور نكمل هذاك لا ليكتور ديال لو دوكيمون باش نشوفوا واش الا تراجعوا نتوما بوحدكم الوغ بريباري لا سورس دو دوني فهمناها قلنا كليكي سور لو منو كليكي سور لو منو بوبلي بوستاج et cliquer sur sélection des destinataires هادشي après quoi après ملي دخلنا لا لتر هي الاولى les étapes اللي تبعناهم هي cliquer sur la sélection des destinataires entrer la nouvelle liste donc la liste affiche la liste affichée contient plusieurs colonnes on va essayer de modifier cette liste pour garder finalement que les colonnes qui t'intéressent يعني
هذيك لا ليست بدنا فيها داكشي اللي ما متيهمناش حيدناه ولخلينا داكشي اللي مهم عندنا وكليكينا على بيرسوناليزي لي كولون ولقينا هذيك لابورد ديالو اللي هي هذه بقينا كنغيرو في لي شون حتى كملنا هنا سيليكسيوني لي كولون كي تانتيريس كي نو تانتيريس با puis cliquez sur supprimer اذا ما عجبكش غتحيدو répétez la même opération pour toutes les colonnes qui n'existent pas dans la source de données دوك اللي ما عنديش انا في الطابل ديالي après la modification du liste ajoutez les colonnes qui n'existent pas par exemple الا كان شي كولون ما كاينش عندك نتا ما كاينش نقدروا نزيدو نشوف هذا الشيء في un autre exercice par exemple هنا après la modification de la liste ajoutez les colonnes qui n'existent pas dans cette liste en cliquant sur le bouton ajouter puis saisissez le texte de la nouvelle colonne الا ما كانش عندكم شي كولون اش كديروا كتكليكوا على البوطون اجوتي ملي كتكليكوا على البوطون اجوتي تيحل لكم واحد لابورد دو ديالوغ وتيقول لكم عطيو لو نون ديال لو شون اللي كديروا وكتلقاي لو شون كيتزاد عندكم هنايا الوغ فهاد لوكا حنا ما عندناش هاد الشون اللي بغينا نزيدوه كاع لي شون عندنا كاينين تما واحد اللي درنا ليه غونومي بدنا ليه سميتو سامبلومون puis si c'est le texte de la nouvelle colonne remarque vous pouvez utiliser le bouton monter pour ordonner les colonnes c'est-à-dire تقدر مثلا تشوزي ان شون هنايا وتطلعوا لفوق مثلا بهاد مونتي ولا ديسوندر كتهبط ولا كتطلع لي شون بالترتيب باش يبان عندك انا مرتبين سي بون من بعد كنديرو اوكي هنا اش كندير من بعد ملي كندير اوكي كيعطيني هنا باش نسيزي هادوك لي دوني ديالو هادشي راه ديجا شفناه في لا براتيك سي بون الوغ مانتونون كونيكتي لا ليتر تيب على سورس دو دوني يعني بغينا نربطو بيناتهم لا كونيكسيون هي الربط هنا بغينا نديرو بعدا واحد التجربه هي الاولى اون فا فير ان بتيت اكسبيريونس اسكو سا مارش bien ou pas avant de lancer la fusion réelle donc là la véritable fusion on va le mettre après غادي نرجع دابا لو دوكيمون برينسيبال كنمشي لا لتر تيب ديالي دونك راه جيتي توجور لا لتر تيب ولا دوكيمون برينسيبال سي بريسك لا ميم شوز دونك ملي رجعنا لو دوكيمون برينسيبال غادي نحاول دابا نقاد هذوك لي شون ديال لي ديستيناتير نجيبهم باش يكونوا في لا دروات الوغ سي مي دو لي بلاسي في لا دروات حيت باش بو ريسبكتي لا نورم ديال لا لتر الوغ جو سيليكسيون لي 3 je peux utiliser donc les retraits donc un clic هنايا نجر هنا بلي retrait بهاد نجرتو le paragraphe alors qu'est-ce que vous remarquez ici j'ai un petit problème parce que toujours هادوك si vous avez les bordures هادوك les bordures ils suivent les marges donc هنا في هاد لي باراغراف يلا غاردي هذاك هنايا عندي لي retrait بقاو لي ميم هنا ملي كبرت لي retrait اش وقع على ديك البوردور الى سويفي هذاك le texte. Alors là, je fais annuler. Je peux trouver une autre méthode pour le déplacer. Alors, même les retraits, c'est presque la même chose. Alors, CTRL Z. هنا غادي نخدم واحد الطريقة أخرى. شنو هي الطريقة الأخرى؟ كنسيليكسيوني هاد لي 3 شون وعندي سو كنابيل هاد لي تابيلاسيون هنايا عندكم هاد لي تروك هادو هنايا دي تابيلاسيون. شاك فوا كليكيتو تيتغيروا هاد لي تابيلاسيون. هادو التابيلاسيون شنو هو الدور ديالهم؟ il permet de positionner le texte في واحد البوزيسيون دوني. يعني هنا كنختار واحد لا بوزيسيون كنحط فيها التكست ديالي مثلا انا سيليكسيون لي 3 باراغراف سيليكسيونتهم هنايا هنايا هاد الطاكي تتسمى الطاكي دو تابيلاسيون هي سميتها الطاكي دو تابيلاسيون هنا ما كتكونش عندي دونك كنسيليكسيوني وكنجي هنا وتنكليكي في لا ريغل في البلاصه اللي بيت مثلا بيت هنا نكليكي لاحظوا اش بغا يزيدني زادني هاد الطاكي تابيلاسيون هنا الطاكي تابيلاسيون يعني فيها بحال هاد لو ريكتونغل دغوا يسي يعني بغات اليني لو تكست في هاد لا ليميت هادي ديال هنا يعني بغا يكون هذا هو لو ديبي ديال لو تكست وبغا يكون لو تكست في هاد لو كوتي بار كونتر الا كان مثلا انفيرسي بغا يكون هنايا لا فان ديال لو تكست هنا ولو ديبي ديال لو تكست هاد الجهه سي بون الوغ هنا بغينا يكون بهاد لا بوزيسيون هادي يعني هنا لو تري وهنا لو تكست في هاد من هاد لو تري فيغ لافون ايسي الوغ كنسيليكسيوني كندير 3 وكنجي هنا تنكليكي وكنوريك على توش تابيلاسيون راك عرفت تابيلاسيون تنعاود كليكي هنا وتنوريك على تابيلاسيون اللي فيها دوك لي دو فليشون سون سوبوزي كندير هنا تابيلاسيون جي بوزيسيوني لو تكست في لوندغوا فولو كنرجع دابا لو دوكيمون برينسيبال بليتو البوبلي بوستاج وكنقول ليه هنايا ابيرسي دو ريزولتا شتا ميم ابيرسي دو ريزولتا بغيت نشوف واش نيت il y a une fusion entre les deux documents ou pas alors تنكليكي هنايا aperçu et je vois. Qu'est-ce que vous voyez ici? Attendez les informations ديال le premier destinataire اللي كاين في الطابلو. منين جاب هاد لي دوني هادو جابهم الطابلو. يعني ولا عندي واحد لو لين واحد الرابط ما بين هاد لو دوكيمون اللي هو لا لتر تيب
معاياش مع ديك لا سورس دو دوني اللي كاين عندي في لا طاب اللي ما كنشوفهاش دابا وهي راه ديجا مانستالي بلوتو ديجا enregistré في l'ordinateur c'est bon et on va essayer un autre type d'utiliser la base de données pour créer une invitation اخرى ولا créer un autre type en utilisant la même source de données alors هنا je clique pour voir donc ici غادي نرجع لو début هنا اش عندي les données ديال البريمي destinataire عندي les données ديالو alors je clique غادي ندير هنا 2 deuxième troisième quatrième هنا علاش داز لا لين حنت هذيك لي تاكي تابلاسيون شويه ما بقاش لي هنا ليسباس باش يسمي دابا نعاود ريكتيفيها دونك نصحح كنجي هنا وكندير 4 اكسيتيرا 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 نعاود نكليك على هادي نعاود نسيليكسيوني هاد تاكي تابلاسيون هنايا نسيليكسيوني دي 3 ونجي لا تاكي تابلاسيون نرجع شويه للور كيسكو فو ماركي je déplace les 3 en même temps. Maintenant, avec le texte, on va déborder relief. Donc, à l'état de tabulation, on peut faire une leçon si vous voulez concernant l'état de tabulation. Comment positionner le texte, où je positionne le texte fait. Enfin, des positions bien déterminées, où je la limite, où je suis à la gauche ou la droite, et tout ça, on a les flics qui te comme les tags. On a parfois des symboliques الأرقام, il a عندكم أرقام. مثلا بيتو afficher لكم هذوك les numéros selon la virgule, يعني يكونوا bien positionnés par rapport à la virgule, etc. Donc là, chaque fois que vous cliquez, تتسمى des taquets de tabulation. C'est bon. هما اللي ينفعونا في هذا l'exercice parce que هنا عندي لي بوردور ولا كانوا عندي لي بوردور فاش كندير واحد الغوتري الا درت واحد الغوتري في لي بوردور ديما الا بدلتو لي بوردور الا كانوا في الميم بوردور بلوتو الا كان في الميم غوتري تيكونوا لي ميم ولكن الا هنا مثلا كليكيت في هذا السطر هذا ولا سيليكسيونت هذاك السطر وجريت الوغ اش غادي يوقع عندي دونك كليكي هنا ونجر لاحظوا واش كيوقع هذا فوالا كيسكو جي هنا اش وقع التغييرات عندي ديك لابوردور ديالها ديك لا تيكست سيليكسيوني هي اللي كيتعامل معها في لابوردور بوحدها دونك كونترول زد هنا vous pouvez effectuer des recherches selon un champ مثلا هنايا بغيت نقلب على شي واحد مثلا داك اللي سميتو كورتوا نقلب عليه مثلا فين كاين انا فين كاين دابا في لا بوزيسيون 10 ولكن بغيت نقلب على كورتوا فين كاين دونك غندير هنا لما نمشي هنا ريشيرشي وكنسيليكسيوني هنا ريشيرشي كوا كورتوا وكندير هنا كورتوا وخصني نكتبها صحيحه كتبتها غلط راه ما غاديش يقبل ليا كورتوا وهنا قال لي واش في جميع لي شون بغيت نقلب عليه في جميع لي شون ولا شي شون بارتيكولي نقدر انا نقول ليه مثلا نقلب عليه في لو نون ولا في البرينون ولا ولكن انا ملي ما عرفتش نقول ليه خليه في دون تو لي شون سو ني با ان بروبليم سوا نختار ان شون فاش يقلب ولكن خصني نكون سو بان هذاك لا كولون كونتيان هذيك لو نون ولا لو برينون هنا جو ليس هو اللي يدير لا ريشيرش ديالته درت هنا تو لي شون يعني في جميع لي كولون ديال لي طابل ديالها نقول ليه هنايا سويفون ها هو جاب لي كورتوا شفتوا انا كورتوا بول و بيان سور كورتوا بول جو كخوا كاين في لا بوزيسيون 2 دونك هنا ندير هنايا انيلي et je veux voir هنا في لا باز دوني ديالتي اللي دخلت فين كاين عندي كورتوا في لا بوزيسيون جو كخوا لا بوزيسيون 2 1 et 2 alors maintenant l'étape finale ديالتنا تنحيد هاد لابيرسو ديال سميتو وكنرجع لو دوكيمون برينسيبال وهنايا بغيت نكمل لا فيزيون ديالتي باش نشوف لو ريزولطا الوغ في لافان اش خصو يعطينا هاد لو بوبلي بوستاج ولا لو طرافي ديالنا خصو في لافان يعطيني ان دوكيمون جديد اللي فيه لي ليتر نتاع 10 ديال الناس اون ميم طون واش فهمتوني اش قلت يعني هذا سي ان دوكيمون برينسيبال فاش غادي نقول ليه صافي راه جو سوي سور بان لو طرافي اي كوريكت عطيني هذاك لي ليتر ديالي اللي بغيت نامبريمي غادي يعطيني 10 ديال لي ليتر كل ليتر في باج وكل ليتر باش بلي بدوك لي لون ديالها ولي برينون ديال هذاك لو ديستيناتير هنا كندير تيرميني لا فيزيون كنكليك هنا وكنختار موديفي دونك لو دوكيمون انديفيديوالمون ندير هاد موديفي لو دوكيمون انديفيديوالمون تنكليكي هنا قال لي واش بغيتي تجمع لي ليتر ولا بغيتي انغيسترومون اون كور ديك اللي فيها حنا بالضبط ولا بغيتي منين حتى لين من 1 حتى 3 ولا من 4 حتى 6 ولا سميتو نخلي له هنا غنقول ليه تو سي بون وغندير هنايا اوكي غادي تلاحظوا واحد الملاحظه اش زاد عندي هنايا واحد لو دوكيمون اش فيه 10 ديال لي لتر كل لتر بالبيرسون ديالها سي بون باش نشوفهم كلهما
qu'est-ce que je fais quand dire le zoom, quand ça le zoom, alors combien de lettres j'ai 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10. عندي هنا 10 ديال لي لتر وكل لتر خاصة باش لو ديستيناتير ديالها ناخدو مثلا هاد الجوج هاد الاولاني هو الثاني هو اكسيتيرا اكسيتيرا دونك عندي هنايا بليزيور لتر ولا لي لتر اللي عندي بور لي 10 بيرسون اللي عندي فين اللي عندي في لا سورس دو دوني. الوغ غادي نعاود نرجع هنايا واش هذاك لو دوكيمون برينسيبال هو اللي تغير ولا عطاني ان اوتر دوكيمون جديد. دونك بيان سور ماشي لو دوكيمون برينسيبال اللي تغير عطاني دوكيمون جديد. هنا باش نعرف غادي نرجع للدوكيمون برينسيبال ديالي هو هذا شفتوه ها هو هذا فيه لي شون بقى هو ما تغيرش. ولكن اش دار الورد ملي قلت ليه تيرميني لا فيزيون واختاريت هاد لوبسيون هادي موديفي لي دوكيمون انديفيديالمون اش دار حل ليا دوكيمون اخر جديد الى اوفر نوفو دوكيمون اي لا افيشي هادوك لي لتر كلهما لي دي لتر الى كري لي دي لتر كلهما في ان اوتر دوكيمون اللي هو سو ني با لو دوكيمون برينسيبال لي دوكيمون اللي جديد وعطاني فيه كاع 10 ديال لي لتر ديالي. هذا هو لو دوكيمون برينسيبال اللي عندي سي بون. الوغ كملت ايسو جو في مانتونون جو تنمشي للميني فيشيي الا كانت عندي امبريمونط لاصقه في الاورديناتور تندير امبريمي اوتوماتيكمون ملي كندير امبريمي اش غادي يعطيني هنا نوريك على امبريمي غادي امبريمي لي 10 ديال لي لتر كل لتر في الباج ديالها ومن بعد غادي نصيفط كل لتر لو كليون كونسيرني ولا بليتو لو ديستيناتور كونسيرني. الوغ هنا جي با دامبريمونط جو كليك با سور امبريمي. الوغ une grande question auquel vous devez répondre هي هاد la question اللي très intéressante في la fin ديال هاد لو كور ديالنا وفين في la fin ديال لا فيديو. الوغ واش خصني je dois enregistrer هاد لو دوكيمون برينسيبال ولا enregistrer هاد لو دوكيمون اللي فيه les 10 lettres à votre avis quel est le document que je devais garder enregistrer. واش هاد لو دوكيمون هذا اللي فيه هاد لي شون هادو ولا هاد لو دوكيمون هذا اللي فيه 10 ديال لي لتر. الوغ باش نكونوا واقعيين ومعقولين دونك هاد لو دوكيمون هذا سي ان ريزولتا و chaque fois بغيت هاد لو ريزولتا je peux le trouver rapidement. Alors même je peux effacer sans enregistrer. Je clique ici et je peux effacer sans enregistrer. نقول له non je peux pas enregistrer. وغادي نرجع للدوكيمون راه في اي لحظه بغيت لي لتر ديالي هذا راه عندي كنجي لهنايا وكندير موديفي انديفيديالمون تنقول له اوكي وتيعطينا هذاك لو دوكيمون اللي فيه 10 نتاع لي لتر. الوغ واش اوبليجي باش نسجل هذا؟ بيان سور كو نو. هذا راه كنامبريميه كوم ريزولتا ولكن في لونغوسترمون ما محتاج كاع باش نسجلو. الوغ هنا غادي نسدو ولكن اش اللي خصني نسجل هو هذا لو دوكيمون برينسيبال ولا سيبقى عندي باش في اي لحظه بغيت نعاود نفيزيوني تو سامبلومون نحل لو دوكيمون ديالي وتنكليك على هاد لو بوطون هذا وكندير موديفي وتيعطيني لي لتر تيب ديريكتومون بلا ما نسجلو. اللي خصني نسجل هو هاد لو دوكيمون برينسيبال. الوغ جو كخوا انكم استفدتوا من هاد لا فيديو هادي وشنا فيها درس مهم اللي هو البوبلي بوستاج. Donc, pour les autres séances, on va continuer toujours sur le postage. On va voir comment modifier par exemple une source de données, comment ajouter d'autres personnes une source de données, comment utiliser une source de données un autre document. Je vais voir les autres vidéos qui viennent, Inch'Allah. Merci de votre attention et à la prochaine vidéo. Au revoir.